سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه انتظار ماهنی‌سینین آموزشینه باشلاییرام. بو ماهنی بیات شیراز دستگاهیندادیر. فا بیات شیراز یئریندن تدریس اولونور. کؤکوموز بو تصنیفده، آلت سیملریمیز بو حالتده کؤکله‌نیر. اورتا سیملریمیز بو حالتده‌دیر. منتها سیملریمیزین بیرین بم صورتده کؤکلوروک. زیربم حالتده اولور. بو حالتده زیربم اولدو. و اوست سیملریمیز بو حالتده‌دیر. ائلیه بیلسک، سیملرین بیرین به صورت بم کؤکلوروک اوست سیملرده ده. بو حالتده. بو ماهنی فا بیات شیراز یئرینده‌دیر. اونا گؤره پرده‌لر کی عوض اولوناجاق، عبارتدیر بیری سی پرده‌سیدیر کی، سی بمل ایشله‌نه‌جک سی عوضینه. بو حالتده. بیری لا پرده‌دیر کی، لا بمل ایشله‌نه‌جک عوضینده. ر پرده‌میز ده ر بمل اولاجاق. پس نمنه ر دئسک، منظور ر بملدور. و می بمل. البته، می بمل پرده‌میز، می پرده‌میز بعضاً بیکار اولاجاق بعضی یئرده، یعنی می‌نین اؤز پرده‌سی ایشله‌نه‌جک، بعضی یئرده می بمل اولاجاق. بقیه پرده‌لر اؤز یئرینده اولاجاق. باشلایاق. اول بؤلومون چالغی‌سینی چالیم، سونرا کئچک آموزشه. بو حالتده چالغی‌سی اولدو. باشلایاق ایندی تدریسینه. ایکی میزان اول. چالغی‌سی بو حالتده‌دیر. راست مضرابلاردیر، ائلیه بیلیریک چپ مضرابلاردان دا استفاده ائلیک. اول مضراب فادادیر، بیرینجی بارماقلا فادا ووروروق. ادامه‌ده یئنیریک بیر ایله لا بملدا. اوچونجو بارماقلا یئنیریک دودا. اوچ ایله یئنیریک زیر فادا. بیر ایله قالخیریق دودا. بیر ایله قالخیریق لا بمل. مضرابلار آلتی دنه مضراب اولدو. هر اوچو بیر قدم اولور. ریتمیمیز 3/4-دور. اوچ دنه نت سیاهیمیز اوچ مضراب اولور. راست مضراب بیر قدمی تشکیل وئریر. پس فا، لا، دو بیر قدم اولدو. بو بیر قدم. ادامه‌ده زیر فا، فا، دو، لا دا بیر قدم. جمعاً ایکی قدم اولدو، ایکی میزانیمیز. بیر دفعه ده آرام ریتمینن چالیم بو ایکی میزانی. فا، لا، دو، فا، دو، لا. بو حالتده چیخیریق کی، بیر مقدار سریعلشیر، بو جور اولور. فا، لا، دو، فا، دو، لا. بو ایکی میزانی ایکی دفعه تکرار ائدیریک بو حالتده. فا، لا، دو، فا، دو، لا. فا، لا، دو، فا، دو، لا. بو حالتده بیر دفعه ده آرام چالیم. بدون سلفژ. بیر، تکرار. بو حالتده اولدو. پس اولدو فا، لا، دو، فا، دو، لا، فا، لا، دو، فا، دو، لا. بو حالتده اولدو. ایکی میزان بعدیمیز تقریباً ایکی میزان کی ایندی تدریس ائله‌دیم، بونا تایدیر. بو تفاوتونن